ڳاݨے کیوں بݨویندے ہاسے؟ اے ڳاݨے کیوں بݨویندے ہاسے؟ اچھا، اے ڳچی۔ ماشاءاللہ، اے وی سوہݨا تھئے۔ تے باقی گھوٹ دی جوانی، ڳبھرو دی جوانی، اے۔ السلام علیکم، تساں ݙیہدے قسمت سرائیکی ولاگ، ساری ریکویسٹ ہے، سارے چینل کر گھنو جلدی جلدی سبسکرائب، فیس بک کر گھنو فالو، ٹک ٹاک کر گھنو فالو۔ اڄ کرݨ مزیدار ویڈیو شروع۔ یوٹیوب فیملی، انشاءاللہ دل تازہ نہ پیا ہے، ولاگ دی روٹین ہے ہی کون، اساں کہ ولاگ سٹارٹ نہیں کرݨ دے بعد روم سارا دوست آ ڳئے، ونڄو تساں پیاری پیاری تے خوبصورت جیہاں سین ݙکھیندے۔ اوکے، اے چیک کرو، سارے گاؤں دی والی بال لڳی کھڑی ہے، چیک کرو۔ جیویں ودا اٹھی پو، اٹھی پو، جیویں ودا۔ اے چیک کرو، اے فون دے اتے الوا رہا ہے۔ سمجھا کرو ڳالھ کوں، فون تے الویندا ودے۔ بے رکھے۔ آ شعیب، وہ کھیر پیویوں ٻکری دا۔ تے ونڄو تساں، انشاءاللہ، انشاءاللہ ونڄو اڄ رلے ملے ولاگ کرے تے۔ اے کھڑ تے ولاگ بݨیندے پیو۔ شیدو، شیدو کھڑ مرے۔ شیدو کتھاں ویندا پئے؟ ولاگ سٹارٹ کریندے تے ٻال کیندا چائی ودے؟ محلے آلیاں توں آ۔ محلے آلیاں دا ہے۔ اوئے کتھاں ویندا پئے مرے، کھڑ تاں سہی۔ دوست کتھاں پٹرول دی ٹینکی ݙکھا، پٹرول بھری ودے۔ ݙکھا سہی۔ آپ کو پیا رج کے بیٹھا میں نے۔ ہک جے پوائنٹ ماری میں پیچھے لڳا ونڄے۔ کیوں؟ مار مرے۔ اوئے، تمہارے بیٹے کا نام کیا ہے؟ اوئے، ہک وجہ پوائنٹ ماری ونڄ۔ شیدو، آپ کے بیٹے کا نام کون ہے؟ ایویں، ایویں زور زور۔ تھوڑا، تھوڑا ہک پوائنٹ ماری۔ پوائنٹ ماری میں۔ اچھا، دکھا لا، اچھا۔ کیمرہ بند تھی ڳیا، اچھا۔ دکھا نہ لا۔ چھوڑ، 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 چھوڑ۔ کتھاں ویندا پئے؟ ہکو پوائنٹ ݙیسی ونڄ مرے وہ۔ اے چیک کرو، اے چیک کرو، اے چیک کرو، خوبصورت۔ میرا دیکھ بلے آ جان۔ تہاکوں اڄ the routine کیویں لڳدی پئی ہے؟ وقاص خان دی مٹی آئی پئی ہے، وقاص خان دی رات کوں مٹی ڈھوسوں، انشاءاللہ شکل میلہ ہوسی۔ تے میرا ولاگ the routine بݨدی نہ ہئی، سارے دوست سارے آ چکے ہن، تے اس واسطے میں ولاگ سٹارٹ کرݨ دی اجازت نہیں کیتا، میں کر چھوڑے ولاگ۔ السلام علیکم، سݨاؤ طبیعت صحت نیا ٹھیک ودی؟ تہاکوں دیہات آلیاں دا گھوٹ تے گھوٹ دا کم تے ٹرالی سٹیندا کھڑے تے مٹی دی ٹرالی سٹ کے کمریاں دی مطلب چمک چمک تے کچے کمرے تے کچے کندھے تے لیپا ݙے ویسیں تے تہاکوں ݙکھینا وقاص دوست دی آنے آلے وقت دی شادی تے وقاص دوست کیرھے حالات نال کھڑے تھی تے شاری شار لے تساں انجوائے کیتا کرو تے ایں دیہاتی کلچر کوں تہاکوں ایجھاں ایجھاں اپڈیٹاں ملدیاں رہندین تے اے تاں پہلے گھوٹ صاحب کوں منڈھینن تے جیرھے انہاں ہݙیاں بچ ونڄن تے بعد او پرنینن۔ ٹھیک ہے نا؟ تہاکوں اپڈیٹ نال نال ݙیندی تے وقاص دوست ساݙا کیرھا کم کار کریندا کھڑے۔ انشاءاللہ تہاکوں پیاری پیاری تے خوبصورت جی اپڈیٹ نال نال ملسی رہندی۔ اوکے۔ اے ٻیٹھے نے تکو خان تے مطلب ڳالھ ہے گھوٹ صاحب کوں منڈی کھڑے تے اے ٻیٹھے نے تکو مطلب گھوٹ صاحب دا ماما۔ اوئے توں کم ہی کن کروائی کھڑے تے تیرا عقل کم نہیں کریندا، گھوٹ صاحب کوں حق بݨدے صحیح ݙیوݨ کار ہوندے۔ اے ہݨ تک میں آپ چیندے رہے، ہݨ ہی۔ میں من ٻیٹھا نہ رہ ڳیا، میں کہ ولاگ دا شوٹ ووٹ کڈھݨ ݙے تے ولا بعد وچ تے او شودے ݙٹھے نے کم کرݨ لڳے، اوندی شکل نظر نہ آندی، کوئی ساری گاؤں دی بجلی۔ ٻہوں سوہݨا جو ہے، شکل تاں آپ نہیں ݙسدی۔ ہاں، شکل ٻہوں نہ ݙسدی، اوندا شوٹ ووٹ گھندا کھڑے، ہک منٹ صبر کر، بجلی آوݨ ݙے۔ یوٹیوب فیملی بڑا تھک تے مک پیاں، بہت سارا کم کرایا گھوٹ صاحب نال تے بجلی دی بڑی انتظار کیتی میں گھوٹ صاحب دے۔ ہݨ تہاکوں ڳالھ دے حالات ݙکھیندے تے کیڑھے حالات نال کھڑے تھی کر پچھدے سے شادی کروں اساں نہ کروں، جلدی، اے جلدی کریندا پئے نا، اصل ڳالھ ہے۔ تے او چلدی نہیں۔ اے اڄ گوشت the power ہے۔ اے وقاص ہݨ وݙا گوشت منگوائی پئے، اپݨے مہمان ہن نا، اصل ڳالھ خصوصی مہمان۔ تے انہاں واسطے جیڑھی مٹی چویندے کھڑن، ہک ماما ہک پھپھیر ہے، اوکے۔ باقی سنگت ساتھ آلے نیندر پئی ہے، میں ایندے کٹھے وداں تے تہاݙا بھرا یوٹیوبر ہے، اے جے سین نہ گھناں تاں مر ونڄݨ دی ڳالھ ہے۔ چلو تہاکوں ملواواں تاں مولی بھرا کولوں۔ مولی بھرا جی، چہرہ سنبھا کے رکھنا، ڈولی سجا کے رکھنا، اے انہیں دیہات آلی زندگی چکی تیں نہیں۔ اے چیک کرو گھوٹ دی جوانی، ڳبھرو دی جوانی، اے نے، اے نے۔ دیہات آلیاں دی زندگی اے نے، جے تاݨی گھوٹ جے تاݨی نہیں بݨدا، اوندی ایہا منڈھ ہوندی ہے۔ اس واسطے تہاݙے بھرا کولے دیر ہے، 6 سال، 6 مہینے، 6۔ اڄ کل ذرا پہلو مہینہ بعد اے کم کرنا۔ ہاں، پہلو مہینہ بعد پہلو کم کرنا۔ بابا ٻݙ ڳئے۔ بابا ٻݙ ڳئے تے ݙٹھا ہی نہیں۔ شادی تے چا تھی۔ اے شادی تے چا تھی۔ اے پگھر ہے، اے توں سمجھو کھڑے۔ اے پگھر نہیں وقاص۔ پاݨی نکلدا ہے۔ پاݨی نکلدا کھڑے۔ اوئے ہوئے۔ چمکدا تاں کھڑے ہوں وی۔ اچھا، سوہݨا تاں اے میرے دی وی سوہݨا ݙسدے ٻیا۔ اے ریٹے نے اوندا ماما ہے۔ ماشاءاللہ، اے وی سوہݨا تاں ہے۔ تے باقی کم دے قابل نہیں۔ اے تہاکوں وقاص یار دی شادی تے وقاص یار دا مطلب ماحول تہاکوں آنے والے وقت دی دیہاتی کلچر دی شادی ݙکھائے۔ اوئے ہوئے۔ اوئے ہوئے، حالے ہݨ اے شادی کریسو تاں اے تاں جان رکھݨی پوسی۔ پتہ کھڑے ٻڈھے۔ اوکے دی رپورٹ، اے وی کھڑے ٻڈھے۔ بابا مٹی۔ ہاں۔ توبہ۔ پتھر چاوݨے پئے ڳئے۔ پتھر چاوݨے پئے ڳئے۔ زندگی پہلی۔ توں سونا چیندا کنے وقاص۔ اے ڳالھ تے۔ ہاں، اے سونا ہے کملا۔ اے سونا ہے تے پچھے ڳاہݨے کیوں بݨویندے ہاسے؟ اے ڳاہݨے کیوں بݨویندے ہاسے؟ اچھا، اے ڳچی۔ توں اے سٹ کھڑا۔ تے سوئی ہے۔